نعرۂ رسالت، نعرۂ ولایت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت جنہاں دے وݙے دشمن تے لعنت، بر مقصرین لعنت، بر ڈھوکو اینڈ کمپنی لعنت، بآواز بلند تر صلوات۔ مومنین، انہاں وقتاں اچ سامݨ ذکر آل محمد کندا ذاکران بیت محترم جناب حبدار علی قریشی آف پنجاب۔ بآواز بلند تر صلوات۔ دعا وارث زمانہ۔ ماشاءاللہ۔ حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن. الٰہی آمین۔ صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجك مع آل محمد. صلوات۔ زندہ و سلامت رہو میرے سنی شیعہ بھائیوں۔ صلوات پڑھنا افضل عبادت ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ اللهم صل على۔ شریف میزبان دا کم ہے شریف مہمان دی حوصلہ افزائی کرنی۔ حوصلہ افزائی ہو جائیے جو ختم قرآن دا ثواب ہے۔ زواراں بھیݨ تے بھرا دا، ذاکراں مسافر شام دا، تہاݙا مہمان آں، پہلا چانس ہے۔ مہمان سمجھ کے، ذاکر سمجھ کے، زوار سمجھ کے قدر کرو۔ میرے ٻدھیاں ہتھاں نوں ویکھو، مہربانی کر کے جتھے جتھے ٻیٹھے ہو واجب سمجھ کے تھوڑا تھوڑا اڳے آ جاؤ۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ تسی جیو، تہاݙے پتر جیون۔ مہربانی کرو، شام اچوں آئی ہوئی بی بی تہاݙی مکاݨ قبول فرماوے۔ تہاݙیاں دھیاں دے پردے ہوون، شالا دنیا دا کوئی دکھ نہ ویکھو۔ پہلیاں صفیں چ آ جاؤ، مولا تہاݙی زندگی دراز۔ ہتھ ٻدھن ذاکر ہو کے، مہربانی کر چھوڑو۔ چلو جتھے جتھے ٻیٹھے ہو، اتھوں فٹ فٹ اڳاں ہو آؤ، تہاݙی زندگی ہووے، تہاݙیاں حیاتی ہون، حرکت ݙیو اپݨے آپ نوں، مہربانی کرو، تھوڑے تھوڑے اڳاں آ جاؤ۔ مولا تہاݙی، ہݨ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اجازت شریف، اپݨی نماز دے حصے دی ابتدا شروع کر لواں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ رب العالمین۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ بلند صلوات۔ دشت میں رہ گئی تنہا دھیاں دے پردے ہووݨے، ہائے قبول ہووݨے۔ عرض کیتی ہے، دشت میں رہ گئی تنہا، یقیناً رووݨ آئے ٻیٹھے آئے، کسے مومن ہائی نہیں کیتی۔ جنگل بیابان اچ او کلی رہ ڳئی، جیندی قبر ہی حجرے اچ بݨنی ہئی۔ دشت میں رہ گئی تنہا تو وطن یاد۔ میں دھیاں دے پردے قربان کراں۔ اتنا روسیں جتنا پنی ٻیٹھیں۔ ذاکر دا کمال نہیں، جݙاں کلی رہ ڳئی، جݙاں ماݨ مک ڳئے، جݙاں بھرا مارے ڳئے۔ میں صدقے ونڄاں۔ یا زہرا۔ دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، پانی پہ نظر پڑی تو ہر تشنہ دہن یاد۔ پاݨی ݙٹھا، علی دی دھی اکبر دی پیاس یاد آئی۔ نوکراں، اصغر دا پیاسا کسݨا یاد آیا، بھرا دیاں 13 ضرباں یاد آئیاں۔ سندھ آلیوں، وطن توں ٹری آئی، 53 محمل ہئی، بھراواں دے جوڑ ہن، ماں دی چادر ہئی، کبریٰ دا ݙاج ہئی، اکبر دی جوانی ہئی۔ جݙاں کربلا پہنچی تاں کیا ہویا؟ لے کے ہر چیز مدینہ سے چلی تھی بی بی، بھائی کی لاش پہ پہنچے تو کفن یاد۔ بھرا دی لاش تے آئی تاں ماں دی چادر ہی کوئی نہیں۔ ہسدے رہو۔ بزرگ ذاکر ہئی بابا خادم شاہ 38 آلا۔ او ہک بند پڑھدا ہئی بی بی the غربت دا۔ او بند سݨاوݨا چاہندا۔ میں صدقے ونڄاں۔ فرمایا، آئی نسل مکا کے او شام دے وچ مومنا، جیندی ٻنھ وچ چادر لہہ ڳئی۔ آیا بھائی زمین جو مکاوݨ بھراواں دی پتھراں دی بارش۔ انصاف نال ݙسو، بھراواں دیاں مکاݨاں پتھر ہوندن؟ نوکراں، نوکراں۔ سمجھ مکاوݨ بھراواں دی پتھراں دی بارش۔ بارش سہہ ڳئی۔ میں صدقے ونڄاں، کوئی سید ٻیٹھے تاں مینوں معافی ݙیسی، اڳلا لفظ اوکھا ہے۔ پیا دا لڳا پتھر رباب دے بازو تے، در ذات دے موڑ چ ٻہہ ڳئی۔ در ذات توں گھن دربار توݨی بند دید حسین دی۔ حسین دی رہ ڳئی۔ عرض کیتا ہے، درسات توں گھن دربار توݨی، بند دید حسین دی رہ ڳئی۔ پراݨے عزادار میرے سامݨے ٻیٹھن، تاریخاں توں واقف ہو۔ حسین ایݙا وݙا صابراں دا سلطان ہے۔ کربلا اچ اکبر جیسے پتر نوں برچھی لڳی ہے، حسین دیاں اکھاں بند نہیں ہوئیاں۔ 6 مہینیاں دا پتر ہتھاں تے تڑپ کے دنیا توں ٹریا ہے، حسین دیاں اکھاں بند نہیں ہوئیاں۔ ہݨ سوچ، شام اچ کوئی ایہو جیہا ظلم تاں ہویا ہے، حسین دیاں سانگ تے اکھاں بند ہوئیاں۔ اوکھا بھیݨ بھرا دے پاسے ݙٹھا تاں حسین دیاں اکھاں بند آئن۔ بی بی آہدی اے، اکھ بند نہیں کیتی، او تیرے قتل دے ویلے میں جرات ݙکھائیندی رہی ہاں، او توں 13 ضرباں نال کٹھائے میں در توں ݙیہدی۔ وسدے رہو یار، وسدے رہو جی، واہ واہ، نوکراں رہیاں۔ بی بی آہدی اے، ہݨ اکھیاں بند او نہ کر ویروݨا، میݙو ݙیکھ میکوں سݙی پئی آں، او میرے ڳݨ قاتل، جیویں میں کربل تیرے قاتل ڳݨدی ڳݨدی رہی آں۔ میں صدقے ونڄاں۔ جیڑھے رووݨ واسطے آئے ہو، جیڑھے پرسہ ݙیوݨ آئے ہو، ہر نماز دے بعد دعا منگی کر، پتر رل ونڄن، شالا کہیں دیاں دھیاں نہ رلن۔ نوکراں۔ بی بی آہدی اے، اکھ بند نہیں کیتی، او تیرے قتل دے ویلے میں جرات ݙکھائیندی رہی ہاں، او توں 13 ضرباں نال کٹھائے میں در توں ݙیہدی۔ جے پرسہ قبول ہووی، دھیاں دے پردے ہوونی۔ علی دی دھی آہدی اے، ہݨ اکھیاں بند او نہ کر ویروݨا، میݙو ݙیکھ میکوں سݙی پئی آں، او میرے ڳݨ قاتل، جیویں میں کربل تیرے قاتل ڳݨدی۔ صدقے ونڄاں، پرسہ قبول ہووی۔ سنی ہو، سنی رہو، شیعہ ہو، شیعہ رہو۔ میں شام دا ناں چایا ہے، کنہاں مومناں ہائی نہیں کیتی۔ بزرگ ذاکر ہئی بابا احمد بخش بھٹی، رو کے فرمیندا ہوندا ہئی، اللہ علی نوں دھیاں نہ ݙیوے ہا۔ رو کے فرمیندے آئن، کہیں نبی دے پتر نہیں رلے، جیویں علی دیاں شریف دھیاں رل ڳئیاں۔ وسدا رہے، وسدا رہے، وسدا رہے، میں نوکر ہاں۔ بزرگ ذاکر رو کے فرمیندا ہئی، مسلمان حیا کر، بدلے پتراں توں لویندن، دھیاں توں نہیں لویندے۔ رو کے فرمیندے آئن، دھی تاں نماݨا مال ہوندا ہے، دھی نماݨی دے پیکے بوہے تے ساری زندگی اچ ݙو سوال ہوندے۔ فرمیندے آئن، جیندی رہوے تاں عید منگدی ہے، مر ونڄے تاں کفن منگدی ہے۔ ماتم کر کے آہدے آئن، قسمت علی دیاں دھیاں دی، عید لوݨ دا ویلا آیا، یتیم ہو ڳئیاں، کفن دی واری آئی، پیکے ہی مک ڳئے۔ وسدا رہے، وسدا رہے یار، وسدا رہے، میں نوکر ہاں۔ عید لوݨ دا ویلا آیا، یتیم ہو ڳئیاں، کفن دی واری آئی، پیکے ہی مک ڳئے۔ دعا منگو شالا دھیاں دے ماݨ نہ مکن۔ میں صدر بازار دا ناں چایا، سنی ہے سنی رہو، شیعہ ہے شیعہ رہو۔ میں صدر بازار دا ناں چایا، کسے مومن دی ہائی نہیں نکلی۔ اے ہتھ ٻدھی کھلا، جݙاں دھی ڄم پوی، دھی نوں پہلے سال پہلا برقع پواویں، ݙوئے سال ݙوآ برقع پواویں، تریے سال تریا برقع پواویں۔ دھی نوں نمازی بݨاویں، پرہیزگار بݨاویں، برقعیاں آلی بݨاویں، برادری دے متھے ہی نہ لڳݨ ݙیویں۔ جݙاں اسے دھی نوں 18واں برقع پوا لویں، پنݨا ہی پوی، منگݨا ہی پوی، غریب ہوویں، ہک دفعہ اسے دھی نوں شام ضرور لائے ونڄے۔ جݙاں مقدر نال شام لائے ونڄے، جݙاں اسے صدر بازار اچ آویں، دھی نوں آکھیں، اڄ برقع لہا، مینوں اسے بازار اچ ٹر کے وکھا۔ دھی آکھسی، بابا میں پردہ دار ہاں، مینوں بدمعاشاں چ کیوں ٹریندا ایں؟ دھی دا سر چم کے آکھیں، اے اوہو بازار ہے جتھے آہدی ہئی چادر ݙیا، چادر ݙیا، میں تہاݙے محمد دی دھی ہاں۔ ہسدا رہ یار، ہسدا رہ۔ جی بابا، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ جئیں ماتم کرݨا ہے، ہݨ میرے پاسے ویکھے۔ لاہور دا جج ہئی، جیندا ناں ہئی علی عباس کاظمی، سید ہئی۔ صبح صبح اپݨی عدالت آلی کرسی تے آ ٻیٹھا، ٻاہروں آواز ݙیوݨ آلے آواز ݙتی، پیش کرو زینب۔ یار میرے پاسے ویکھ، میں مصائب پیا پڑھدا۔ میں نوکر ہاں، شالا کہ جوانیاں ماݨے یار، پتر جیونی ماں پیو دے نصیب ہووے، سنی ہے سنی رہو، شیعہ ہے شیعہ رہو۔ لاہور دا جج ہئی، جیندا ناں ہئی علی عباس کاظمی، سید ہئی۔ عدالت آلی کرسی تے صبح صبح ٻیٹھا ہئی، ٻاہروں آواز ݙیوݨ آلے آواز ݙتی، پیش کرو زینب۔ قرآن دی قسم ہے، سید دی انہیں ہائے نکل ڳئی جیویں تہاݙی نکل ڳئی۔ بھاویں جج آلی کرسی تے ٻیٹھا ہئی، رووݨا شروع کر ݙتا ہے۔ نال لیڈر ٻیٹھا ہئی، سوال کر کے آہدا ہے، شاہ جی صبح صبح روندے کیوں ہو؟ رو کے آہدا ہے، مینوں کوئی گزریا ویلا پیا یاد آندے۔ تھوڑی دیر دے بعد مستور تے تھاݨے دار سامݨے آ ڳئے۔ تھاݨے دار دے جج ہووݨ دے ناطے سید پہلا سوال کیتا ہے، ݙسا اس مستور دا جرم کیڑھا ہے؟ تھاݨے دار آہدا ہے، قتل اچ ملوث ہے۔ تھاݨے دار قتل دا ناں چایا ہے، سید ہئی روندا تاں پہلا ٻیٹھا ہئی، جج ہووݨ دے ناطے تھاݨے دار تے سوال کر کے آہدا ہے، ݙسا اس مستور جرم تاں ٻہوں وݙا کیتا ہے، ایندے ہتھ اچ ہتھ کڑیاں کیوں نہیں پائیاں؟ تھاݨے دار آہدا ہے، قانون توں واقف ہیں، عورت جیݙی مجرم ہووے، اوندے ہتھ اچ کڑیاں نہیں پوائیاں ویندیاں۔ ماتم کریندا اٹھی کھلا ہے، آہدا ہے، ہائے او میری ݙاݙی زینب، تیرا اپݨا مقدر، او تیرا جرم ہی کوئی نہ، مسلماناں تینوں رسیاں پوا۔ ماتم۔ انہیں کرو تباہی کا سمجھو، پسر پسر ہے، کدھر کدھر ہے۔ اکھاں صاف کر کے جناب بتول دی عصمت تے صلوات پڑھو۔ اللہم صل۔ ایک دفعہ وارث مقام جناب مسافرۂ شام دی عصمت تے اکھاں بند کر کے صلوات پڑھو۔ اللہم صل۔ جتھ جتھ موالیانِ حیدر کرار، عزادارانِ مظلوم کربلا، میرے سنی شیعہ بھائی، تہاݙے اور میرے سمیت پریشان ہن، انہاں دیاں پریشانیاں ختم کرݨ واسطے بآواز بلند صلوات پڑھو۔ جتھ جتھ موالیانِ حیدر کرار، عزادارانِ مظلوم کربلا، میرے سنی شیعہ بھائی، تہاݙے اور میرے سمیت بیمار ہن، انہاں دی شفا یابی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ چٹی سمجھ کے نہیں، عبادت سمجھ کے اپݨی زندگی دا حق ادا کرو، روٹی کھاوݨ دا حق ادا کرو، لنگر نوں حلال کرݨ دا حق ادا کرو۔ امام زمانہ وارث کائنات دی آمد و سلامتی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر، انج نہیں، اللہ بادشاہ دا نام بلند ہے، اچی آواز نال نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ وسدے رہو، تہاݙیاں دھیاں بہناں دے پردے سلامت رہن، میں حقیر دی دعا نے۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، حسنین بادشاہ دے نانے دا نام بلند ہے، اچی آواز نال نعرۂ رسالت۔ یا رسول اللہ، وسدے رہو، نعرۂ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، آپ کے چاہنے والوں کی خیر، نعرۂ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، آپ کے چاہنے والوں کی خیر، بآواز بلند تر صلوات۔ اللہم۔ زندہ و سلامت رہو میرے سنی شیعہ بھائیو۔ ہر منبر مظلوم کربلا تے ہر منبر شبیر تے ذاکر ہووݨ دی حیثیت اچ عادت نہیں، عبادت سمجھ کے دعا کردا رہنداں۔ اللہ کے علم تہاݙا ٹرایا، بانیانِ مجالس دا اے صفِ ماتم وچھایا، میں حقیر دا پڑھیا۔ سرکار قائمِ آلِ محمد تے مسافرِ شام اپݨے دربار اچ منظور فرماون۔ الٰہی آمین۔ اس دے بعد عرض ہے کہ ذاکر دا کم ہے لفظ پیش کرݨے۔ مومن، عزادار، موالی، حلالی، سنی، شیعہ دا کم ہے انہاں لفظاں نوں خلوصِ نیت دے نال اپݨے دماغ وچ جگہ ݙے۔ کسے ٹائم تے نہ سمجھا کر کہ ذاکر دا کمال، تے نہ ہی ذاکر فخر کرے کہ میرا کمال ہے۔ کمال کہندا ہے؟ کریم ابن کریم دا، علیم ابن علیم دا، بتول دے لال دا تے 1,24,000 نبیاں دے لجپال دا کمال۔ بآواز بلند ایک صلوات پڑھو۔ اللہم۔ تسی جیو، تہاݙے پتر جیون۔ پہلے عرض کیتی ہے مہمان ہووݨ دے ناطے، سندھ والے لوگ مہمان پرست ہن، لیکن اڄ میرا آکھا نہیں پئے منیندے۔ میں ذاکر ہو کے اے ہتھ ٻدھی، پھر ہتھ ٻدھی کھڑاں۔ مہربانی کر کے ایتھے تشریف لایا۔ مولا تہاݙی زندگی دا، مہربانی کرو، میں قصیدے سݨاوݨے تہانوں، تے بہت جلدی جلدی تساں تشریف لایا ہو۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ یار میں دعا کر رہا، مولا تہانوں وسدا رکھے۔ ہلدے ہی نہیں۔ زندگی ہووی بھائی، حیاتی ہووی۔ آؤ ہک رباعی سݨو، اوندے بعد ہک قصیدہ سݨا۔ قصیدے ایویں سݨیندن، میݙا آکھا منیندے نہیں۔ تہاݙی محبت نوں ویکھ کے قصیدے میرے کولوں مکدے ہی نہیں۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے، تسی جیو، تہاݙے پتر جیون۔ مالک خالق بانیان دے رزق چ اضافہ فرماوے۔ مالک خالق جیڑھے انہاں دے بزرگ اس دنیا توں ٹر ڳئے، انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ مولا انہاں نوں اتنا رزق عطا فرماوے، اوندے عاشق حسین دے راہ تے خرچ کریندے تھکے نہیں۔ جیڑھے تساں ٹر کے آئے بیٹھے ہو، جتھے جتھے بیٹھے ہو، مولا تہاݙیاں زندگیاں دراز فرماوے۔ تہاݙے بچیاں دی حیاتیاں ہوون، مولا تہانوں بھی رزق عطا فرماوے۔ ہر کوئی اپݨے مقصد لے کے آیا بیٹھا، مولا او مقصد پورے فرماوے۔ ہک ہندو شاعر ہے جیندا ناں ماتھور ہے۔ کے ناں ہے؟ ماتھور۔ مینوں جواب ݙیسو تاں مینوں پتہ لڳسی بھائی میری ڳل سندھ والے سمجھدے پئے۔ ناں کے ہے؟ ماتھو لال۔ تیری زندگی ہووے۔ اے بیٹھے اہل بیت دی تعریف لکھدا، مسلمان نہیں۔ تیری زندگی ہووے۔ ہندو ہے، اہل بیت دی تعریف بیٹھا لکھدا ہے، اتھوں مسلمان بھڄیا، قریب آ کے آہدا ہے، ماتھو، کلمہ پڑھ۔ اس آکھیا، کلمہ جو پڑھاں تے بݨساں کے؟ کلمہ جو پڑھاں تے بݨساں کے؟ اس آکھیا، مسلمان۔ ہندو ہتھ ٻنھ کے آہدا، مسلمان ہووݨ توں ڈر لڳدا ہے۔ کیا بات ہے، زندگی ہووے، پتر جیونی بھائی، تہاݙی حیاتی ہووے۔ مسلمان ہووݨ توں ڈر لڳدا ہے۔ مسلماناں دا ڈر کیڑھی ڳل دا؟ ماتھو آہدا ہے، ڈر اس ڳل دا ہے، جام پہ جام پیا پھر بھی مسلمان رہے۔ زندگی ہووے، زندگی ہووے، زندگی ہووے۔ جام پہ جام پیا، پھر بھی مسلمان، ہندو پیا آہدا ہے، جام پہ جام پیا، پھر بھی مسلمان رہے، قتل اماموں کو کیا، پھر بھی مسلمان رہے، قتل اماموں کو کیا، پھر بھی مسلمان رہے۔ ہتھ جوڑ کے ہندو پیا آہدا، یہی دین ہے تو اس دین سے توبہ ماتھور، شک پیغمبر پہ کیا، پھر بھی مسلمان۔ تیری زندگی ہو۔ ہائے ہائے ہائے۔ حیدری حیاتی ہو۔ ہندو ہو کے پیا آہدا، قتل اماموں کو کیا۔ پھر بھی اڳلی ڳل چنڳی کیتی ہے۔ ݙساواں کیا آکھیا ہے؟ آہدا، جس نے پالا تھا پیغمبر کو وہ رہا کافر۔ ہوئے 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 ہوئے۔ ہندو ہو کے، مسلمانوں، ہندو ہو کے پیا آہدا، جس نے پالا تھا پیغمبر کو وہ رہا کافر، یزیدیوں نے قتل حسین کیا پھر بھی مسلمان۔ تہاݙی زندگی ہووے، سوہݨے داد ݙتی نے، سوہݨی دعا ݙتی۔ ہک رباعی ہور سݨو۔ اے ہندو دی آئی، ہک رباعی انگریز دی سݨو۔ انگریز ریسرچ کردے، جتھے مسلماناں دے وݙے ہجوم ہوون نا، اتھے ونڄ کے ریسرچ کردا ہے، اودا نتیجہ ݙیندا ہے۔ ایہو انگریز، میری زندگی اچ وقت گزریا، جیڑھا ایس منبر تے جھوٹ ٻولدا ہے، او لعنتی ابن لعنتی ہوندا ہے۔ اے غلاف کوئی کعبے دے غلاف توں کم نہیں، لیکن فرق ہے، کعبے دے غلاف نوں حرامی ہتھ لا لیندا ہے، اتھے حرامی آ ہی نہیں سڳدا۔ آیا۔ کیا بات ہے بھائی، کعبے دے غلاف نوں حرامی ہتھ لا لیندا، اتھے حرامی آ ہی نہیں سڳدا۔ ہݨ میرے پاسے توجہ کرنی۔ میں کہ جیڑھا اتھے جھوٹ ٻولدا ہے، او لعنتی ہوندا۔ میری زندگی اچ وقت گزریا، ایہو انگریز جیڑھا ریسرچ کریندا ہے، آخری ریسرچ اس کعبے تے کربلا تے کیتی۔ کݙݨ اے کعبے پہنچیا ہے؟ ذی الحج دے مہینے۔ مسلمان حج فریضہ ادا کرݨ واسطے کعبے پہنچدے پئے ہن۔ جݙاں 50 لکھ مسلمان پہنچیا نا، سعودیہ حکومت دی حال حال نکل ڳئی۔ سندھ آلیو، حال حال نوں سمجھدے ہو؟ یعنی بس ہو ڳئی بھئی، ساݙے کولوں 50 لکھ مسلمان آ ڳیا ہے۔ پچھاں فون کیتو نے، پچھلیاں فلائٹاں پچھاں روک لو، ہور کوئی نہ آوے، ساݙے کولوں ہݨ بہاوݨ دی جاہ کوئی نہیں۔ توجہ بھائی، سنی ہے سنی رہو، شیعہ ہے شیعہ رہو، جھوٹ بولا مجرم۔ سعودی حکومت پئی آہدی ہے 50 لکھ مسلمان آ ڳئے، ساݙے کولوں بہاوݨ دی جاہ کوئی نہیں، خیمے مک ڳئے۔ سندھ آلیو، میرے پاسے ویکھنا، خیمے مک ڳئے۔ مسلمان کتنا پہنچیا؟ سارے ٻولو، پچھلے نہیں ٻولے۔ 50 لکھ۔ سعودی حکومت کولوں بہاوݨ دی جاہ کوئی نہیں، خیمے مک ڳئے۔ جیڑھے پہنچے بیٹھے ہن، انہاں واسطے مشکل کیڑھی بݨی، پریشانی کیڑھی بݨی؟ جیڑھی بوتلی آب زمزم دی ملدی پئی ہئی 10 روپے دی، او ہو ڳئی 20 روپے دی۔ جیڑھا بکرا کوہ کے حج پڑھنے آنے، جیڑھا 25,000 دا ہئی، او 50 دا تھی ڳیا۔ یعنی مہنگائی ہو ڳئی، پیسے لڳ ڳئے۔ پچھاں فون کر کے آکھن، فلانے بھرا نوں پیسے بھیج۔ انہاں آکھیا وجہ؟ انہاں آکھیا پیسے مک ڳئے۔ بھائی وجہ؟ انہاں آکھیا مہنگائی ایݙی ہو ڳئی ہے، سعودی حکومت مہنگائی ایݙی کر چھوڑی ہے، ساݙے کولوں پیسے مک ڳئے۔ پیسے منگا کے پھر واپس گھر آئے حاجی، 50 لکھ حاجی۔ انگریز لکھ لیا۔ قرآن دی قسم ہے، سندھ آلیو، ٻولو نہ ٻولو، تہاݙی مرضی، پہلی دفعہ آیا، تساں نہ سݙیسو نا۔ ایہو انگریز اربعین تے آ ڳیا کربلا، 20 صفر نوں 6.5 کروڑ زوار ہے، کھواوݨ والے نہیں تھکدے، کھاوݨ والے تھکدے۔ حیدر! زندگی ہووے بھائی، زندگی ہووی، تیری حیاتی ہووے۔ نواں آ جاوݨا کوئی جرم نہیں۔ تہاݙی زندگی ہووے، تہاݙے پتر جیویں۔ اتھے کتنے ہن؟ 50 لکھ۔ بس ہو ڳئی، مہنگائی ہو ڳئی۔ اتھے 6.5 کروڑ زوار ہے۔ کھواوݨ والے نہیں تھکدے، کھاوݨ والے بس۔ پیسے نال، تہاݙی چپ دی قسم ہے، مفت بیکار کھانے ہیں۔ نہیں، نہیں، اگر تتر بھی طلب ہویا ہے نا، 1 سیکنڈ توں پہلے اڳے آ۔ کئی تاں زوار بیٹھے ہوسو، اڳے آ ڳیا، 1 سیکنڈ توں پہلے جیڑھی چیز دی طلب ہے، اڳے آ ڳیا، اڳوں پئی ہے۔ توجہ ہے؟ 6.5 کروڑ نوں ݙٹھا انگریز، بھئی کھواوݨ والے نہیں تھکدے پئے، کھاوݨ والے مفت آہدن بس۔ 6.5 کروڑ نوں گھٹݨ والے نہیں تھکدے، گھٹاوݨ والے آہدن بس۔ انگریز ویہدا ودا، لکھدا ودا۔ 6.5 کروڑ نوں نویں نویں بسترے بݨا کے ݙیوݨ والے نہیں تھکدے، سمݨ والے آہدن بس۔ انگریز اتھے ݙٹھا 50 لکھ، اتھے 6.5 کروڑ، کھاݨے مفت، سماوݨ والے مفت، گھٹݨ والے مفت۔ انگریز مجبور ہو کے مسلماناں دے مخاطب ہو کے کہتا، آ جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ انگریز پیا آہدا، جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے، اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے، اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے۔ او انسان کی شہ رگ میں خدا ڈھونڈنے والو، توحید کی شہ رگ میں حسین ابن علی۔ تیری زندگی ہو۔ تیری حیاتی۔ یا طبیعت تساں ملائی ہے۔ ہݨ تہاکوں قصیدے سݨاواں، تہانوں پنجاب دے سارے ذاکر بھل ونڄن۔ جے ٻول قصیدے سݨ گھنسو۔ ہک رباعی سݨائی ہے ہندو دی، ہک رباعی سݨائی ہے انگریز دی، ہک رباعی سݨو سنت اہل جماعت دی۔ اللہ دے ناں تے آسے پاسے نہ ویکھو، میرے پاسے ویکھو۔ میں تاں پڑھ کے لڳا نہیں جاندا، پتہ نہیں وت زندگی ہوسی تاں متھے لڳسوں یا جنت اچ، کتھائیں تاں لڳسوں ہی سہی۔ ول اتھے شکایت کریساں، پڑھا میں چنڳا ہائی، سندھ آلیاں میکوں سݨا نائی۔ سڄے کھٻے ویہدے رہے ہن، مولا دے اڳوں شکایت کرے۔ تساں توجہ فرماؤ، ہک رباعی ہندو دی، ہک انگریز دی، ہک سنت اہل جماعت دی سݨو۔ سنت اہل جماعت مشہور، سنت اہل جماعت۔ تساں ناں سݨو ہویا ہے، ݙٹھو ہویا تساں کائے نہیں۔ ناں اس دا تساں بھاویں سندھ اچ ٻیٹھے ہو سݨے ہویا ہے۔ کے ناں ہے؟ اس دا ناں ہے بابا بلھے شاہ۔ سݨے ہویا ناں؟ ناں سݨو ہویا ناں؟ قصور شہر دے رہݨ والا ہے بابا بلھے شاہ۔ اس ہک رباعی سݨی ہے، لکھی ہے، تے میں ولایت آلیاں دے چہرے ویکھݨا چاہندا جو سنت والجماعت ہو کے لکھی کیویں تے مومن ہو کے سݨدے کیویں۔ بابا بلھے شاہ پیا لکھدا ہے، اے علی نال مقابلے کردا ہیں، کدی سیج رسول تے سم کے ݙس۔ کیا بات ہے شاہ جی۔ علی نال مقابلے، سنت الجماعت پیا آہدا، علی نال مقابلے کردا ہیں، کدی سیج رسول تے سم کے ݙس۔ علی وانگ پہاڑ مصیبتاں دے، کدی سینے اپݨے تے تھم کے ݙس۔ بابا بلھے شاہ لکھ کے قلم تروڑ چھوڑی ہے۔ آہدا میرے پیر علی پٹیا در خیبر، کوئی ایہو جیہا کیتا ہووی کم تے ݙس۔ میرا پیر علی آیا ہے کعبے اندر، توں کچی مسیت اچ ڄم کے ݙس۔ کیا بات ہے، کیا بات ہے۔ زندگی ہووے۔ میرا پیر علی آیا کعبے اندر، توں کچی مسیت اچ ڄم کے ݙس، اتھاں ڄم کے وکھا۔ تیری حیاتی ہو۔ بلھے شاہ رباعی لکھی ہے، میں اتھوں قصیدہ لکھے۔ سݨاواں قصیدہ؟ بابے بلھے شاہ ڳالھ مکائی ہے، میرا پیر علی آیا ہے کعبے اندر، توں کچی مسیت اچ۔ ہے مرتضیٰ، کہہ رہی ہے کعبے کی فضا، نور کے غلاف میں زمین پر بن کے آیا جو رضا لا الہ ہے مرتضیٰ۔ زندگی آوے، زندگی آوے۔ بن کے آیا جو رضائے لا الہ ہے مرتضیٰ۔ 13 رجب نوں ست دفعہ جبرائیل آیا ہے دہلیز ابو طالب تے۔ ست دفعہ۔ کیوں؟ بی بی، اللہ پیا آہدا میرے گھر اچ آ۔ علی دی اماں آہدی اے، اس بادشاہ دا حکم ہے، جب تک شوہر اجازت نہ ݙیوے، مستور گھر توں ٻاہر نہ نکلے۔ جبرائیل واپس، پھر آیا، پھر ڳیا، پھر آیا، پھر ڳیا۔ ستویں دفعہ جبرائیل جݙاں داخل ہویا ہے، انہیں علی دی اماں دے اڳوں ہتھ ٻدھیس، ہتھ ٻنھ کے آہدا، بی بی، آ نہ آ تیری مرضی، اللہ دا حکم سݨ لے۔ بی بی آہدی، ݙسا، میرا بادشاہ کیا فرمیندا ہے؟ جبرائیل ہتھ ٻنھ کے آہدا، بی بی، اللہ پیا آہدا ہے، ہاں۔ عرش سے بھی بالا ہے وقار آپ کا، کعبہ کر رہا ہے انتظار آپ کا۔ زندگی ہوئی۔ تیری حیاتی ہووے، تیرے پتر جیون۔ ہݨ توجہ فرماوݨی ہے، تسی جیو، تہاݙے پتر جیون۔ جبرائیل ہتھ ٻنھ کے آہدا، بی بی، اللہ پیا آہدا ہے، ہاں۔ عرش سے بھی بالا ہے وقار آپ کا، کعبہ کر رہا ہے انتظار آپ کا۔ عرش سے بھی بالا ہے وقار آپ کا، کعبہ کر رہا ہے انتظار آپ کا۔ یہ حسین معجزہ خدا دکھائے گا، ہاں، آپ اگر نہ آئیں کعبہ چل کے آئے گا۔ چنڳیاں ہوون۔ آپ اگر نہ آئی، کعبہ چل کے آئے گا۔ تسی ݙیو، تہاݙے پتر علی دی اماں کعبے چ، علی بادشاہ دنیا تے آ ڳئے، ترائے دیواراں دے بعد سرور انبیاء کعبے چ آئے، یعنی 16 رجب نوں اللہ دا نبی سوہݨا مٹھا مدنی، کالی کملی آلا، سوہݨیاں زلفاں آلا، کعبے چ آیا۔ میں ایویں پڑھدا رہنا، مدت دے نکھڑے ہوئے بھرا نوں ہتھاں تے چایا۔ اے ایویں علی دا چہرہ ݙٹھا، بوسہ ݙتا۔ ترائے دفعہ سرور انبیاء نے فرمایا، ہݨ ضرور آسی، ہݨ ضرور آسی، ہݨ ضرور آسی۔ سامݨے ٻیٹھی علی دی اماں، بی بی آہدی اے، محمد علی تاں آ ڳیا ہے، ہور کئیں آوݨا ہے؟ کیندی انتظار ہے؟ سرور انبیاء علی دے چہرے تے بوسہ ݙے کے فرمیندے نا، ہاں، گلشن نبی کا بن کے پھول آئے گی، آیا ہے علی تو اب بتول آئے گی۔ سندھ آلیو، میں گرمی دا ضامن نہیں، میں 500-600 کلومیٹر کر کے آیا۔ میں محبت نال پڑھدا رہیا رہاں، تساں میرے نال محبت نال ٻولو۔ تہاݙیاں زندگیاں ہوون، تسی جیو۔ سرور انبیاء نے فرمایا، ہݨ ضرور آسی، ہݨ ضرور آسی، ہݨ ضرور آسی۔ علی دی اماں آہدی اے، محمد کون آسی؟ علی تاں آ ڳیا ہے۔ سرور انبیاء علی دے چہرے تے بوسہ ݙے کے فرمیندے نا، ہاں۔ گلشن نبی کا بن کے پھول آئے گی، آیا ہے علی تو اب بتول آئے گی۔ گلشن نبی کا بن کے پھول آئے گی، آیا ہے علی تو اب بتول آئے گی۔ میں اٹھوں گا ام ابیہا کے واسطے، فاطمہ اٹھے گی مرتضیٰ کے واسطے۔ بسم اللہ، زندگیاں، حیاتیاں، بسم اللہ۔ حیدری، تہاݙی زندگی ہووے۔ مولا نیاز قبول فرماوے، مولا رزق چ اضافہ فرماوے۔ ایہو جیا جہیں نیک کم کرݨا ہووے، دیر نہ لوا۔ تہاݙیاں زندگیاں ہوون، تہاݙے پتر جیون۔ آؤ، میرے پاسے ویکھو۔ اتھائیں چائی کھڑن سرور انبیاء، بوسہ ݙیندے کھڑن۔ ایتھے ہی سرکار نے فرمایا، یا علی، توں میرا خون، حدیث نہ ہووے میں مجرم، توں میرا خون، میں تیرا خون، یا علی، توں میرا جسم۔ کیا بات ہے جی، مولا اضافہ فرما، سوہݨا پیا لڳنا۔ تہاݙی نے میرے پاسے ویکھݨا ہے۔ یا علی، توں میرا خون۔ نبی پیا فرمیندا جنہیں کلمہ پڑھدے ہو۔ یا علی، توں میرا خون، میں تیرا خون۔ یا علی، توں میرا جسم، میں تیرا۔ حیاتی ہو۔ توں میرا جسم، میں تیرا جسم۔ نبی دی حدیث نہ ہووے میں مجرم۔ یا علی، توں میرا گوشت۔ نتیجہ ݙیوݨ والا علی آلیو، ساری زندگی دی تہاݙی اے لڑائیاں ہی ختم پیا کرینا۔ سرکار نے فرمایا، یا علی، توں میرا گوشت، میں تیرا گوشت۔ نبی نے حد مکا ݙتی۔ سرکار نے فرمایا، یا علی، توں میں۔ جیندا کلمہ پڑھدے ہو، او پیا فرمیندا جیندے منہ چوں نکلے ہوئے لفظ قرآن بݨدا ہے۔ او پیا فرمیندا، یا علی توں میں، میں توں۔ ہک دفعہ بعد سݨو تاں مصرع سݨاواں۔ سرکار نے فرمایا، یا علی توں میرا جسم، میں تیرا جسم، توں میرا گوشت، میں تیرا گوشت، توں میرا خون، میں تیرا خون، یا علی توں میں، میں توں، توں میں، میں توں۔ اے تاں نبی فرمایا، قریشی دا مشورہ ہے، لا لا۔ مشورہ ہے بات ہر فضول چھوڑ دے، مان لے علی کو یا رسول چھوڑ دے۔ علی حق۔ بسم اللہ جی، کیا بات ہے، کیا بات ہے، تکلیف دا شکریہ، مولا زندگی دراز فرمائے۔ جیویں دل آکھے توں گزار ودا، غیراں کوں بݨ سردار ودا۔ جیویں دل آکھے توں گزار ودا، غیراں کوں بݨ سردار ودا۔ جیویں دل آکھے توں گزار ودا۔ پرچاوݨا ہے، تیکوں یاد علی وت آوݨا ہے۔ زندگی آوین، حیاتی ہووی، حیاتی ہووی۔ زندگی ہووی۔ حیدری، تیکوں یاد علی وت آوݨا ہے۔ تیکوں یاد علی وت آوݨا ہے، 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 تیکوں یاد علی وت آوݨا ہے۔ کل سڄݨ تیݙے منہ موڑ ویسن، تیݙے پیر وی تیکوں چھوڑ ویسن۔ کل سڄݨ تیݙے منہ موڑ ویسن، تیݙے پیر وی تیکوں چھوڑ ویسن۔ نہ تیکوں کہیں بچاوݨا ہے، تیکوں یاد علی وت آوݨا ہے۔ سارے ٻولو حیدری۔ کیا بات ہے۔ زندگی آوین۔ تیری حیاتی ہووے۔ حیدری۔ شیعہ نعرہ مریندن، شیعہ نعرہ مریندن۔ اساں کیوں ماری؟ نبیاں مارے تے اساں مریندے۔ نبیاں، حیدری، اے نبیاں دی سنت ہے۔ آ ساݙا ایمان پچھݨا ہے تاں تینوں ݙسیے، آ تینوں ݙسیے، توں توجہ فرما کیویں بھائی۔ اے نعرہ شیعہ دے، توں آہدا عادت ہے، اے عادت نہیں بھائی، سچی عبادت ہے۔ زندگی آوین، زندگی آوین، اے نعرہ شیعہ دے، توں آہدا عادت ہے، عادت نہیں بھائی، ساݙی عبادت ہے۔ جݙاں مومل پل صراط اتے، یعنی اپݨی راہ نجات اتے، جݙاں مومل پل صراط اتے، یعنی اپݨی راہ نجات اتے، ایہو نعرہ اچا لاوݨا ہے، تیکوں یاد علی وت آوݨا ہے۔ کتواں قصیدہ پڑھے؟ ݙوجھا۔ ٻولیندے کیوں نہیں ویندے؟ سُݨ لو جنت نہیں ونڄݨا ہے، سُݨ لو جنت نہیں ونڄݨا ہے، سُݨ لو جنت نہیں ونڄݨا ہے، سُݨ لو جنت نہیں ونڄݨا۔ جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، سݨ لے اساں جنت نہیں ونڄݨا، ہا سݨ لے اساں جنت نہیں ونڄݨا۔ ساکوں ݙسیا ہے، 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 ساکوں ݙسیا ہے۔ ساکوں ݙسیا ہے پاک رسول ہے، اوندا ہر ہک عمل فضول ہے۔ ساکوں ݙسیا ہے پاک رسول ہے، اوندا ہر ہک عمل فضول ہے۔ جئیں تے نعرہ جو بتول ہے، اس جنت نہیں ونڄݨا۔ زندگیاں وین بے شمار۔ ݙردے کیوں ہوئے وے؟ بی بی دے قاتلاں تے لعنت۔ جئیں تے ناراض۔ جلدی بھائی جلدی۔ حیدری۔ جئیں تے ناراض بتول ہے، اس جنت، ٻولو، جنت جنت رہ ڳئی، جنت دی خوشبو ہی نہیں لے سڳدا۔ اس جنت، قریشی صاحب، نہیں ونڄݨا۔ قریشیاں دی مجلس، قریشی ذاکر تے آپے آیا تے قریشیاں کولوں گھنی آیا۔ بڑا پیارا مصرع، توجہ تساں کرنی ہے تے مصرع میں پیا پڑھنا۔ جے لطف لینا ای زندگی دا، جے لطف لینا ای زندگی دا، کر ذکر توں ذات جلیل دا، کر ذکر توں ذات جلیل دا۔ اے ہے فرمان نبی دا، اے ہے فرمان نبی دا۔ اس ذکر توں، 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 اس ذکر توں جیڑھا ٹوکدا، یعنی نام علی توں روکدا ہے۔ اس ذکر توں جیڑھا ٹوکدا، یعنی نام علی توں روکدا ہے۔ جیڑھا نجف دے شاہ نوں بھونکدا ہے، اس جنت نہیں ونڄݨا۔ ہک منٹ ٻاہر آ، میں مکدا پیاں، ہک منٹ ٻاہر۔ تیری زندگی ہووے، مومن اٹھ کے پاݨی پی لیسن۔ ہک منٹ ٻاہر جا۔ تیری حیاتی ہووے۔ ساری زندگی تساں ذاکراں دے امتحان لین۔ اوکھا دور ہے، مصرع نہ پڑھوں، اڳلا پڑھواں تہاݙے آکھݨ تے۔ ساری زندگی تساں ذاکراں دے امتحان لین۔ پنجاب وچوں، ملتان وچوں آ کے ذاکر حبدار قریشی اڄ تہاݙا امتحان پیا لیندا۔ اوکھا دور ہے۔ ویہدا پیاں تساں کتھوں تائیں میرے نال ہو تے کتھوں تائیں تساں مجلس وچ بیٹھے ہو۔ مصرع میں پڑھنا ہے، سمجھݨا تساں آپے ہے۔ ہر بندہ جنت دا دعویدار ہے، ہے نا؟ سنی ہے تاں تاں وی جنت، شیعہ ہے تاں تاں وی جنت۔ جنت مرݨ توں پہلے یا پچھے؟ ٻولو۔ اللہ دے قانون دے مطابق جنت مرݨ توں، ویسے تساں جنت وچ بیٹھے ہو، تساں مقدر والے ہو، اس ٹائم جنت وچ بیٹھے ہو، لیکن اللہ دے قانون دے مطابق مرݨ توں بعد جنت۔ 150 سال دے ضعیف نوں آکھ نا مر ونڄ، او آہدا توں مر، میں کیوں مراں؟ مرݨ واسطے تیار کوئی نہیں، جنت واسطے۔ ہݨ تساں سمجھݨا ہے، جیڑھا جیڑھا دعویدار ہے، جیڑھا جیڑھا دعویدار ہے، کرے نال نبی دے پیار ہے، کرے نال نبی دے پیار ہے، سرکار توں جند نثار ہے، سرکار توں جند نثار ہے، کرے حیدر توں انکار ہے، کرے حیدر توں انکار ہے، بھاویں جیݙا، بھاویں جیݙا۔ تہاݙی زندگیاں ہوون۔ سیہون دی دھرتی، سرکار شہباز قلندر علم لائی ٻیٹھا ہے تے جنت بݨائی ٻیٹھا ہے۔ کجھ بندے آ ڳئے، انہاں آکھیا، سرکار کتھوں آئے ہو؟ جس ویلے دے آئے ہو، اے جنت بݨ ڳئی ہے۔ کون ہو؟ سرکار نے فرمایا، علی دی ڳلی دا سڳ ہاں۔ ہک بندہ وچوں اڳاں ودھیا، ویکھ کے آہدا، علی دے در دا سڳ سݙاویں ہا، ڳلی دا کیوں سݙایا؟ سرکار نے فرمایا، او منافق دے ٻچیا، بکواس نہ مار، در تے نبی جھکے ہویا۔ انہاں آکھیا، سرکار کیڑھے نوکراں اچوں ہیں؟ ابوذر ہیں، قنبر ہیں یا ذوالقرنین سکندر ہیں؟ سرکار نے فرمایا، نہیں، وہ بڑے تھے، میں چھوٹا ہوں۔ انہاں آکھیا، سرکار چھوٹیاں کیڑھیاں اچوں ہیں؟ سرکار نے فرمایا، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، نہ ابوذر ہوں، نہ قنبر ہوں، نہ ذوالقرنین سکندر ہوں، خیرات علی کے در سے ملی، میں وہ شہباز قلندر ہوں۔ شام دی جامع مسجد وچ میں صدقے ونڄاں، میں دھیاں دے پردے قربان کراں۔ ہک یا ݙو بند، بہت زیادہ پڑھ لیا، تھوڑا پڑھنا ہے۔ کیا آکھا ہے؟ شام دی جامع مسجد وچ، شام دی جامع مسجد وچ ہویا قیامت خیز اعلان۔ کتے دے ٻچے ودے آہدن جئیں اکبر پالیا، برقعیاں وچ اوندا اپݨا سر عریان۔ صدقے ونڄاں۔ عریان۔ جئیں اکبر پالیا، برقعیاں وچ اڄ اوندا سر عریان۔ کمینے آہدن جیندے خوف توں 9 لکھ ناہی سمدا، اوندی بھیݨ ساݙی مہمان ہے۔ وائے اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہائی واقف صرف، صرف قرآن۔ اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہائی واقف صرف قاتل انعام لیندے رہن، رسدے رہن۔ مقتول دیاں بھیݨاں چپ کر کے ݙیہدیاں رہیاں۔ قاتل ٹر ڳئے۔ ہک کمینہ سامݨے آیا ہے۔ اس کمینے انعام ݙتا ہے۔ انعام زمین تے سٹ کے آہدا، جرم وݙا کیتا ہے۔ انعام گھٹ پیا ݙینا ہے۔ اے آہدا، کیڑھا کم کیتا ہی؟ اس کمینے او جواب ݙتا ہے، اگر تساں ہی سݨ لیا تاں قبر دیاں کندھاں تائیں روسو۔ ہک کمینہ آہدا، قاتل تاں ٹر ڳئے، توں ہی کیڑھا کم کیتا ہے؟ اس کمینے جیڑھا جواب ݙتا ہے، قرآن دی قسم ہے، اللہ دا عرش ہل ڳیا، شام دی دھرتی ہل ڳئی۔ اے کمینہ ویکھ کے آہدا ہے، حسین شمر تے کھولی نے، کیتا ظلم میرے توں ودھ نہیں۔ او میں مار کے چابک زینب نوں، جیندا